ماشاءاللہ جناب، اے پرتکلف دعوت دا اہتمام کیتے ساݙے بھائی غلام جیلانی صاحب۔ یوٹیوبر دے درمیان یار، ولاگر دے درمیان میں پھس ڳیا، چاول ٹھڈے تھی ڳئے۔ سب توں پہلے تاں میں اپریشیٹ کریساں، خراج تحسین پیش کریساں اپݨے سوہݨے بھرا لالہ ناظم کوں۔ پاکستان زندہ باد۔ السلام علیکم، کیا حال ہے چھوٹے مزدورو؟ ٹھیک ہیوے؟ مٹی شٹی تیار کیتی ٻیٹھن، ہݨ سلاں تھپݨ شروع کریندے پن، اوندے کنے پہلے ناشتہ پاݨی کریندے پن۔ اے تہاݙے بیٹے ہن؟ کیا پکائی ودے وے اڄ؟ آلو گوبھی دا سالن ہے؟ جی ہاں۔ اے سویلے سویلے آندے نا، سویلے کتی وڄے آندے ہوندے وے؟ 6 وڄے، 7 وڄے آندے۔ 6، 7 وڄے آندے ہوندے وے؟ چلدے ہن نا۔ اچھا، اچھا۔ سویلے آ کے نا، اے ہک لائن او پوری تھپی پئی ہے، ایݙوں اے لائن جیڑھی ہے نا، اے آدھل تک ڳئی پئی ہے۔ مٹی وغیرہ اتھاں رکھی کھڑے۔ اے ٻالیں دے نال۔ لے ہݨ چلے ویسن۔ اے ویندن پئے؟ اے نکا کھڑسی۔ اے بے چلے، ترے چلے ویسن ہݨ۔ اے کم کنا کرے۔ نہیں، نہیں۔ صحیح، کم کرݨ والا صرف ایہو ہے جیڑھا بے نکا نال ودے۔ صحیح ہے، صحیح۔ اے ناشتہ ݙیوݨ آئن تے ولا آپ اتھائیں کرݨ ٻہہ ڳئن۔ ہاں، کھاݨا ٻہہ ڳئن۔ اے روزانہ آندے نہیں ہے۔ اچھا، اچھا۔ او میرے بھائی ٻیٹھن اتھاں۔ صحیح۔ سامݨے۔ ساݙی کیا اتھوں نال ہے۔ السلام علیکم، امید کرنا تساں سارے خیر خیریت نال ہوسو۔ تو اڄ دا ولاگ بسم اللہ پڑھ کے کرنے ہیں شروع۔ تہاکوں ݙکھائے سے پچھوں ناشتہ کریندے ٻیٹھے ہن سارے چھوٹے چھوٹے مزدور جیڑھے کہ اپݨے ابو جان نال ناشتہ وی کریندے ٻیٹھن تے سلاں تھپݨ وچ انہاں دی مدد وی کریندن۔ 2022 دے وچ ساݙا پہلا ولاگ ہے۔ نویں امید دے نال تے نویں ولاگ دے نال تہاݙی خدمت وچ حاضر ہیں۔ اڄ دا سین کجھ ایویں ہے کہ اڄ ہک دوست دے چینل دی مونیٹائز پارٹی ہے، انہاں انوائٹ کیتے ساکوں۔ تقریباً 1 وڄے اتھاں کر ونڄݨے۔ بھائی غلام جیلانی the channel monetise تھئے تے انہیں چینل مونیٹائز تھیوݨ دی خوشی دے وچ پارٹی ݙتی ہے۔ تو پارٹی ڄل تے انجوائے کرنے۔ انہاں سارا حال حوال شیئر کریسوں۔ انہیں تقریباً ساݙے علاقے دے موسٹلی یوٹیوبر وی آندے پن، ڄل تے تہاکوں انہیں نال وی ملاقات کروینے ہیں۔ لیکن پہلے اگر تساں حالی تک چینل کوں سبسکرائب نہیں کیتا، پہلے چینل کوں سبسکرائب کر گھنو۔ ول شروع کرنے ہیں ویڈیو۔ پاکستان دے وچ موسم بہار آ ڳئے، ݙیہدے پئے وے پیلے پیلے پھل ٻہوں خوبصورت لڳدے کھڑن۔ بڑا دیسی ماحول تے خوبصورت ماحول ہے، ماشاءاللہ۔ ایں ٹائم میں آیا ٻیٹھاں اپݨی شاپ دے اتے، میں ہݨ ایں ٹائم ویٹ کریندا ٻیٹھاں اپݨے ہک دوست دا، جیڑھا کہ او وی یوٹیوبر ہے، امتیاز صادق بھائی دا۔ جوں ہی آسن تاں اساں ول ݙوہیں ڄلسوں اتھاں کر دعوت، اتھاں کر تہاکوں ڄل تے اتھوں دا ماحول ݙکھیسوں۔ میں یوٹیوبریں نال تہاݙی ملاقات کرویسوں۔ کجھ چہرے جیڑھے ہوسن تہاݙے ڄاݨے پہچاݨے ہوسن، کجھ چہرے تہاݙے واسطے نویں ہوسن۔ خان بھائی کیسا ہے؟ کوئٹہ۔ کوئٹہ سے آئے ہو؟ 100 روپے شاہ رکھ ہے۔ 100 روپے شاہ رکھ ہے؟ 500 روپے پاؤ۔ ݙو گلاس بݨا چا۔ اچھا۔ بہترین ڳنا جیڑھا ہے نا چنڳا لاویں۔ اچھا۔ تے وچ سکرین دی چونڈی بالکل نہ ہووے۔ سکرین دی او ݙے گھنو ݙبی، سکرین ہووے تاں ول جو جرمانہ۔ ݙبی رکھی ودیں؟ یا ݙبی رکھی۔ ول خالی ݙبی کیوں رکھی ودیں؟ تے جو رکھ نا، کالا نمک چلو وچ پا۔ ڳنا گول ملک کیڑھا ہووے؟ اڄ ڳنا چُݨ گھنے توں۔ ادرک، ادرک سٹیں، نیبو سٹیں، بہترین۔ کجھ گھدی وے خان کلا یا ایویں کھڑے وے؟ کیا گھدے وے؟ انجیر گھدے؟ کتنے دی؟ 10 روپے دا ݙو دانا۔ واہ بھائی واہ، بڑا خرچہ کیتی وے۔ آؤ سائیں حاج صاحب۔ بسم اللہ۔ امتیاز بھائی میݙے دکان دے سامݨے آیا کھڑے۔ پہلے سے چاہیے وزن۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جیڑھی ہستی دا میں ویٹ کریندا پیا ہم نا کافی دیر توں، بھائی امتیاز ہوݨی آ ڳئے ماشاءاللہ۔ ہݨ ڄلدے ہیں، بھائی غلام جیلانی فون کریندے ٻیٹھے، ڄلدے ہیں انہیں کنے، ݙیہدے ہیں اتھوں دا کیا ماحول ہے۔ فائنلی جناب بھائی جان کنے پہنچ ڳئے ہیں۔ بسم اللہ بھائی جان، ٹھیک ہے وے، خوش ہے وے؟ الحمدللہ، اللہ دا احسان۔ ماشاءاللہ بھرا میݙا تازے تازے پکوڑے بݨیندا کھڑے۔ کلپ لازمی۔ چینل مونیٹائز دی خوشی تے لالا ناظم بھائی ٻیٹھن دے۔ اے بھائی ریکارڈنگ۔ مبارک بھائی جان۔ Channel monetisation. جی بابا۔ اچھے یعنی۔ ماشاءاللہ جناب، اے پرتکلف دعوت دا اہتمام کیتے ساݙے بھائی غلام جیلانی صاحب۔ انہاں دے ڳالھ مہاڑ تہاکوں سݨویسوں انشاءاللہ ویڈیو دے اینڈ تے کہ کتنا مٹھے انداز دے وچ اے اپݨی گفتگو دا انداز کریندن، اپݨے ویورز کوں محظوظ کریندن اپݨے پیارے انداز دے وچ۔ یوٹیوبر دے درمیان یار، ولاگر دے درمیان میں پھس ڳیا، چاول ٹھڈے تھی ڳئے۔ او ویڈیو بݨی۔ استاد صاحب ہوݨاں دی ڳالھ وی بجا ہے، لیکن ساݙے یوٹیوبر دی کیا سوچ ہوندی ہے جو بھئی کھانا ڈھڈ اچ پہنچے نہ پہنچے، یوٹیوب تے پہنچے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، اے بریانی جیڑھی ہے نا، بھائی غلام جیلانی دے بھائی دی شاپ ہی تھی کہ بھائی سبحانی دی، تاں انہیں اے تیار کیتی ہے۔ ماشاءاللہ، ݙیکھݨ تاں خوبصورت لڳدی پئی، ٹیسٹ کرینے ہیں تاں ݙسینے ہیں کہ کتنا مزے دی ڈش بݨی پئی۔ ماشاءاللہ، زبردست بݨی۔ ویندے پئے ہو سارے؟ سب کوں چھوڑ کے کلھا؟ بس، تساں یوٹیوبر جیڑھے نا سب کوں پریشان کیتے۔ اچھا پیارے دوستو، کھانا وغیرہ کھا گھدے سے تے ہݨ بھائی کنے گھندے ہیں اجازت۔ بھائی غلام جیلانی کوں ریکویسٹ کرینے ہیں کہ او ساݙی ویڈیو دا اپݨے پیارے انداز دے وچ تے سرائیکی مٹھی زبان دے وچ جیڑھا نا ساݙی ویڈیو دا اختتام کریسن۔ سوہݨے وسیب دے سوہݨے سڄݨو، میں غلام جیلانی، بندہ ناچیز، تہاݙی خدمت دے وچ حاضر ہاں۔ میں سارے بھراویں دا ڈھیر سارا دل توں شکر گزار ہاں کہ انہیں اپݨے بے بہا قیمتی وقت دے وچوں میکوں ٹائم فراہم کیتے، میکوں عزت بخشی ہے۔ تاں میݙے سوہݨے بھرا تے مٹھڑے بھرا، میݙے پیارے بھائی جناب لالہ ناظم the channel اگر تساں سبسکرائب نہیں کیتا تاں انہیں the channel subscribe کر گھنو، بیل آئیکن دے بٹن کوں پریس کر گھنو، تاکہ ساݙے وسیب، خاص کر جیڑھے ساݙے چوک نذیر آلا دے گرد و نواح دے جتنے وی واقعات، جتنا وی چیزاں ہن، سب توں پہلے تاں میں اپریشیٹ کریساں، خراج تحسین پیش کریساں اپݨے سوہݨے بھرا لالہ ناظم کوں کہ انہیں سب توں پہلے پہلے ایں یوٹیوب دی دنیا دے وچ قدم رکھے اور ساکوں وی کافی حد تک انہیں شعور ݙتے۔ تاں تہاکوں او ماشاءاللہ ٻہوں ہی سماجی، سیاسی، معاشرتی، کاروباری، علاقائی طور تے جتنا وی ایکٹیویٹیز ہن تہاݙے نال شیئر کیتی رکھدن۔ تاں ساݙے چینل دا، لالہ ناظم دے چینل دا خیال رکھیسو، اپݨا تے اپݨے ارد گرد رہݨ آلیں دا خاص خیال رکھیسو۔ اللہ سوہݨے دی امان۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایندے نال ہی ویڈیو دا کرینے اینڈ۔ اگر ویڈیو پسند آوے تاں چینل سبسکرائب کریں، ویڈیو کوں لائک کریں۔ ول انشاءاللہ نویں ویڈیو نال ملاقات تھیسی، تب تک کے لیے اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔